Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. اليوم إن شاء الله on va faire la différence entre les transformations spontanées dans les piles et les transformations forcées, c'est-à-dire l'électrolyse. Tout d'abord, une transformation spontanée, c'est une transformation qui se produit sans aucune intervention extérieure. يعني أي تفاعل كيتم دون تدخل خارجي كيتسمى transformation spontanée. هاد الترانسفورماسيون سبونتاني كيتم في بيل. شكون هو البيل؟ البيل convertit l'énergie chimique résultant d'un transfert spontané d'électrons entre deux couples oxydants-réducteurs en énergie électrique. يعني كاين التحويل ديال واحد الطاقه اللي كتنتج على الطاقه كيميائيه اللي كتنتج على واحد التفاعلات كيميائيه لطاقه كهربائيه. Maintenant, si le courant circule de M2 vers M1, donc غيكون عندي d'après le sens conventionnel ديال le courant غيكون عندي الميتال M2 هو البول بوزيتيف وغيكون عندي M1 هو البول نيجاتيف. دونك شكون هو هاد البيل، شكون هو البول بوزيتيف وشكون هو البول نيجاتيف؟ ركزوا معايا بسرعه الله يخليكم. دونك عندي البيل constitué d'un métal M2 plongé dans une solution aqueuse contenant le cation correspondant M2 N2+, et d'un métal M1 plongé dans une solution contenant le cation correspondant M1 Na+. On relie les deux solutions par un pont salin ou bien un pont ionique. Bon. Donc, il a هدرت هنا على أن le sens هو هذا ديال le courant électrique. Alors, le sens de le courant électrique circule du pôle positif vers le pôle négatif, c'est-à-dire que les électrons se déplacent du pôle négatif vers le pôle positif. متفقين؟ باش كتكون عندي هنا هذا هو لو سونس ديال الديبلاسمون ديال لي زيليكترون، يعني هنا كاين لا بيرت ديال لي زيليكترون، يعني هنا كاين لا رياكسيون ديال لوكسيداسيون. يعني الرياكسيون ديال لوكسيداسيون سو ديرول او نيفو ديال البول نيجاتيف، والبول نيجاتيف في هذه الحاله كيتسمى ايتابولي لانود. دونك لانود سي l'électrode négatif, c'est le siège d'une réaction d'oxydation anodique. Bon. Donc, puisque la réaction c'est une oxydation anodique, donc M1 va nous donner M1 Na+, plus un Na électron. Donc, هنا باش نختمو l'électrode اللي هو بول نيجاتيف كيتسمى الانود، و او فوازيناج ديال الانود كاين لا رياكسيون ديال لوكسيداسيون، ثلاثه مجموعين، الانود البول نيجاتيف والرياكسيون ديال لوكسيداسيون. الجهه الاخرى عندي الميتال 2 constitue le pôle positif, donc كيتسمى est appelé la cathode, c'est le siège d'une réaction de réduction. مجموعين عاوتاني هنا بثلاثه، يا اما كنقول البول بوزيتيف يا اما سميتو الكاثود. وشنو كاين حدا الكاثود؟ كاين لا رياكسيون ديال لا ريدكسيون، c'est-à-dire la cathode c'est l'électrode qui est le siège de la réduction et constitue ce qu'on appelle le pôle positif de la paix, c'est-à-dire M2 N2+ va capter N2 électrons pour donner M2. Donc la réaction bilan qui se déroule lors ou au cours du fonctionnement ديال البيل غنديرو la somme ديال les deux équations وغنديرو خصنا نردو البال باش نوازنو les électrons. خاص يكون le nombre ديال les électrons perdus oui égale le nombre ديال les électrons gagnés ولا captés. دونك غنديرو غتعطيني ليكواسيون بيلون ديال الرياكسيون هي هادي. دونك ابارتيغ من هادشي كامل كيمكن لي نحدد سكون ابل لو شيما كونفونسيونيل. لو شيما كونفونسيونيل donc s'écrit sous la forme suivante. Donc le pôle négatif c'est le métal M1 émergé dans une solution aqueuse contenant
M1 Na+. Et le pôle positif, c'est le métal M2 plongé dans une solution aqueuse contenant les cations correspondant M2 N2+. On relie les deux solutions par un pont salaire. Donc, on dit le pôle négatif, هو le métal M1 plongé dans la solution اللي فيها M1 Na+. Ou le pôle positif, هو le métal M2 plongé dans la solution qui contient les ions هذا. On relie les deux solutions par un pont ionique. Donc, l'étude quantitative de la pile. Une pile débitant un courant d'intensité constante I pendant une durée delta T fait circuler une quantité d'électricité Q égale I fois delta T. Cette quantité d'électricité égale aussi la quantité de matière des électrons fois la constante de Faraday. Avec E, la quantité de matière d'électrons qui traverse le circuit, exprimée en mol, et F, la constante de Faraday, égale 9,65 10 à la puissance 4 coulomb mol moins 1. Et là, جمعنا ما بين هاد les deux relations, غنلقاو la relation suivante. Ok, مفهوم؟ كنتمنى انكم تكونوا فهمتوا هاد الملخص هذا. Passons maintenant à définir les transformations forcées, ce qu'on appelle l'électrolyse. Donc, une réaction qui se déroule dans le sens opposé à l'évolution spontanée est une évolution forcée. Cette réaction s'appelle électrolyse et s'arrête dès que l'on stoppe le générateur qui apporte l'énergie nécessaire. C'est-à-dire, une transformation forcée est une transformation chimique qui se produit avec intervention extérieure. شكون هو هاد l'intervention extérieure؟ هو هذاك الجينيراتور اللي كي imposer le courant électrique. وهنا باش نفهموا الفرق ما بين لي بيل وما بين l'élektrolyse ركزوا معايا هنا الله يرحم الوالدين. Donc le courant imposé est inverse à celui qui serait observé lorsque le système évolue spontanément. بمعنى إلا كان عندي واحد لا ترانسفورماسيون اللي هو سبونتاني، وهنا المثال الواضح هو الباتري ديال التليفون. ملي كيكون عندي تليفون خدام عادي في ديك الحاله غيكون عندي واحد لا ترانسفورماسيون اللي هو سبونتاني، هو اللي كيعطيني لو كورون الكتريك باش كيفونكسيوني هذاك الهاتف. مني الان كنوضعوه في لا شارج واش كيبقى ترانسفورماسيون سبونتاني؟ لا، كيولي يحدث ضد ديال داكشي اللي كاين كيوقع. علاش؟ لان le courant électrique imposé par le générateur هو اللي كي انفيرسي لو سونس ديال لو كورون اللي كان فاش كان عندي لا ترانسفورماسيون سبونتاني. المهم حنا باش ما نكثروش الهضره ركزوا معايا في التسميات. دونك هنا في الشيما ديال الالكتروليز عندي الالكتروليت. ملي كنقول الكتروليت راه واحد لا سوليسيون ionique, la solution qui contient des ions. Donc, هنا ما كنبقاوش نقولوا البول بوزيتيف وهنا البول نيجاتيف، لا، البول بوزيتيف والبول نيجاتيف خاصة بالجينيراتور. البول بوزيتيف والبول نيجاتيف شي حاجة كي كاركتيريز لو جينيراتور. دابا غنولو نهضروا على l'élektrode lié au pôle positif ou l'électrode lié au pôle négatif. Donc, l'électrode lié au pôle positif s'appelle l'anode. وفاش كيكون عندي هنا l'anode يعني راه عندي لا رياكسيون ديال l'oxydation. هذه ما كتختلفش على الحاله الاخرى ديال البيل. دونك فيما كاين l'anode راه كاين شنو؟ l'oxydation. L'électrode lié au pôle négatif du générateur s'appelle la cathode. Au niveau de la cathode, elle se déroule la réaction de réduction. باش تفرقوا بيناتهم شوفوا معايا هنا réduction c'est cathode وهنا A oxydation A عندي l'anode. متفقين؟ نعاود
L'anode, c'est l'électrode liée au pôle positif du générateur. La cathode, c'est l'électrode liée au pôle négatif du générateur. Au niveau de la cathode, il se déroule la réaction de réduction. Au niveau de l'anode, il se déroule la réaction d'oxydation. À retenir. Donc, باش كنكون ندير انا ليتيدي ديال l'électrolyse, خسر تدبر لي لهاد 4 ديال الحوايج. À retenir. On doit savoir les aspects chimiques en solution, soit soluté, soit solvant, soit les électrodes. يعني بحال هاد الحالة هنا عندي هاد الالكترود وهاد الالكترود وعندي X plus وعندي Y moins وعندي لو باسكو عندي هنا واحد لا سوليسيون اللي هو سوليسيون اكيوس. خاصني عاوتاني نديتيرميني لي كوبل ريدوكس انترفونون. هادو في الغالب كيحطوهم لنا في التمرين. من بعد كيجي واحد السؤال اللي هو كيخلي هاد الالكتروليز مختلف على لي بيل. هو هاد السؤال هذا هو toutes les réactions possibles au niveau de chaque électrode. يعني هنا بعض المرات كيتطلب لنا واحد السؤال نكتبو toutes les réactions ديال les oxydations possibles qui peut se produire au niveau ديال الانود. وعاوتاني كيمكن ليهم يقول لنا écrire toutes les réactions qui peut se produire au niveau de la cathode. مفهوم؟ وباش غنعرف انا شكون التفاعل اللي وقع هنا على حساب لي دوني ديال ليكزارسيس. نعاود باش غنعرف ان هنا مادام هنا كتبت بليزيور دومي ايكواسيون وهنا كتبت بليزيور دومي ايكواسيون، واش هادو كلهم كاينين؟ لا، غتكون وحده هنا وغتكون وحده هنا. شكون اللي غيخليني نعرف؟ هو لي دوني ديال ليكزارسيس. حنا غنشوفوا واحد اكزامبل. Donc l'étude quantitative بحال الاخرى. Donc la quantité d'électricité qui égale à E fois delta T égale à E fois F. Les unités بحال الحالة السابقة c'est la même chose. Donc exemple, on va lire attentivement l'exercice. Donc l'électrolyse d'une solution aqueuse de chlorure de sodium. On réalise l'électrolyse d'une solution concentré de chlorure de sodium NaCl- en utilisant deux électrodes en graphite. En graphite. Après plusieurs minutes de fonctionnement, on constate un dégagement gazeux de dichlore Cl2, décoloration de l'indigo initialement bleu, au voisinage de l'une des électrodes, et dégagement de dihydrogène H2, détonation en présence d'une flamme, au voisinage de l'autre électrode de plus que le milieu devient basique au cours de la transformation. C'est-à-dire le phénophtalkine prend une coloration rose. Donc les données, la constante de Faraday, le volume molaire dans les conditions de l'expérience, les aspects chimiques présents sont, les couplets d'oxydoréduction susceptibles d'intervenir sont. Donc premièrement, précisez en justifiant votre réponse lequel parmi les deux électrodes A et B, celui qui correspond à l'anode et à la cathode, écrire l'équation ou les équations modélisant la réaction ayant lieu au voisinage de chaque électrode. En se basant sur les observations expérimentales, écrire l'équation bilan modélisant la transformation au cours de l'électrolyse. 4. Le générateur alimente le circuit par un courant d'intensité constante I égale à 1,5 ampères pendant delta T égale à 80 minutes. 4.1. Calculer la quantité d'électricité qui est débitée au cours de cette durée. Déterminer le volume de dichlore Cl2 produit au cours de la durée de fonctionnement de l'électrolyseur. Bon. باش نرجع دابا المعطيات اللي مهمين ونسطروا عليهم. Donc deux électrodes en graphite. تنستعملوا الجرافيت ولا البلاتين هادو اناتاكابل ولا انيرت، يعني ما كيدخلوش في التفاعل، ما كيتفاعلوش. ماشي معناه انه هنا ما كاينش لا رياكسيون، لا كاين لا رياكسيون هنا وهنا كاين لا رياكسيون، ولكن هما كماده سواء الجرافيت سواء البلاتين ما كيتفاعلوش، ما كيدخلوش في التفاعل. يعني باش ما نبقاش كل مره نبدل هذا ولا نبدل هذا، لانه الا كان التفاعل سواء غادي يتاكل. دونك وإلا تاكل غادي خصني نبقى نبدلو كل مره. دونك حنا اونيفيت تو سا
كنستعملوا يا اما الجرافيت يا اما البلاتين. دونك المعطى الثاني on constate un dégagement gazeux de dichlore Cl2 عطاوني l'un des produits au voisinage de l'une des électrodes. ما قالوش لي فين واش حدا A ولا حدا B، غير حدا واحد منهم. ولكن هنا في البلاصه فين كاين لا فورماسيون ولا ديجاجمون ديال Cl2 راه عطاوني واحد لانديكاسيون واحده اخرى هي ديكولوراسيون دو لانديغو انيسيالمون بلو. يعني الا ما قالوش لي راه Cl2 وقالوا لي راه دي اون كونستات واحد ديكولوراسيون دو لانديغو انيسيالمون بلو، راه خصني نعرف راه Cl2. يعني نتوما بالنسبه لكم هذه راه ما كاينش اشكال دابا. هادشي اللي اونتر بارونتيز هو غير واحد لانديكاتور. في لوتر الكترود عندي لا فورماسيون ديال H2 ولا باش كنعرف ان راه H2 كاينه ديتوناسيون اون بريزونس دين فلام. يعني اذا قمنا بتجميعه وقربنا منه لهب تحدث فرقعه. au voisinage de l'autre électrode، يعني H2 غيكون au voisinage de l'autre électrode. de plus يعني فين ما تكون لا فورماسيون ديال H2 au voisinage ديال هاد الالكترود فين كاين لا فورماسيون ديال H2 le milieu devient basique. يعني ولات عندي H او موان. شكون قالها لي هاد الفينوفتالين؟ كنا حاطين الفينوفتالين هنا ولا عندي الكولور ديالو غوز. يا اما غيقولوا لي الفينوفتالين برون اون كولوراسيون غوز ولا غيقولوا لي راه لو ميليو دوفيان بازيك. هادو كيعنوا لي نفس الحاجه، يعني ان الميليو هو ولا بازيك، يعني ولا ريش اون نيون H او موان. يعني ملي تبغي دير ليكيليبر ديال الدومي ايكواسيون غادي تستعمل ليكيليبر ديال ليكواسيون ديال دومي ايكواسيون باردون فاش dans un milieu basique ماشي dans un milieu acide، dans un milieu basique. هنا فاش كنا كنهضروا دوك الاربعه الحوايج اللي كنت لكم ركزوا عليهم ها هما عطاوني هاد لي سبيس. بعض المرات حنا اللي كنخرجوهم ولي كوبل ها هما عطاوني لي كوبل. دونك دابا كيفاش غادي نخرج هاد التمرين؟ Donc, la première question, lequel parmi les deux électrodes qui correspond à l'anode et à la cathode? Donc, باش نعرف أنا شكون هو l'anode وشكون هو الكاثود. Donc, par définition, donc l'électrode lié au pôle positif du générateur est l'anode et l'électrode lié au pôle négatif du générateur c'est la cathode. Donc, la cathode et l'anode. Donc, la cathode, c'est l'électrode relié au pôle négatif et l'anode, c'est l'électrode lié au pôle positif. Donc, la deuxième question, écrire l'équation ou les équations modélisant la réaction ayant lieu au voisinage de chaque électrode. هذا هو اللي هضرنا عليه من قبل وقلنا على أنه كيعطيني نكتب جميع les réactions possible au voisinage de chaque électrode. Donc, أنا باش نعرف هاد les réactions qui se déroulent au voisinage de l'anode et ceux qui se déroulent et celles qui se déroulent au voisinage de l'anode. Donc, خصني نعرف هادوك لي سبيس اللي عندي. شكون هما لي سبيس اللي عندي نذكروهم؟ عندي Na+, عندي Cl-، عندي H2O، وعندي طبعا في هاد الكوبل عندي أيضا H2O. هادوما لي 4 couples اللي عندي. Donc au voisinage de l'anode, il se produit l'oxydation. فاش كنقول لك l'oxydation c'est la perte des électrons. وشكون اللي كيفقد les électrons؟ celui qui perd les électrons هو le réducteur. Donc Na واش عندي انا كوم اسبيس Na؟ ما عنديش. دونك هاد الكوبل ما غاداش تكون. Cl2 sur L-، عندي Cl-، دونك هاد الكوبل غادي تدخل. دونك عندي هاد الكوبل. O2 sur H2O، عندي H2O ها هو c'est un réducteur وعندي c'est un élément présent en solution. هنا شكون هو الريدكتور؟ هو H2. واش عندي انا H2؟ لا ما عنديش H2. دونك شكون هما لي دو كوبل اللي غيكونوا عندي في au voisinage de l'anode؟ Cl2 sur Cl- و O2 sur H2O. نبداو بالكوبل الاولى اللي هي O2 sur H2O. دونك هذا هو اللي تفاعل. تنكتبوه هنا l'oxydant qui correspond
نديروا الموازنه، حنا نتبعوا المراحل ديال الموازنه. دونك طق غنوازن نوازن اكسجين. شحال عندي ديال الاكسجين هنا؟ عندي جوج، وانا في الاول كانت عندي غير وحده، دونك جو دوا ملتيبلي باغ دو. ليطاب ما قبل الاخيره كنوازنوا اون اكيليبر ليدروجين اون اجوتون H plus. Donc شحال عندي هنا من H؟ عندي 4. Donc on ajoute H 4H plus. Donc بقات ليا ندير الموازنه ديال لا شارج الكتريك اون اجوتون واحد لو نومبر ديال لي زيليكترون. شحال هذاك لو نومبر؟ هو 4. علاش 4؟ حيت هنا عندي 4 بلس مع 4 موا غتعطيني التوتال هنا 0، وهنا طبعا التوتال راه 0 ديال لا شارج. الكوبل الثانيه سهله، غنبدا بالسي ال موان غتعطيني السي ال 2. شحال عندي ديال السي ال هنا؟ عندي جوج وهنا كانت عندي واحد، دونك جو دوا ملتيبليي باغ 2 بلس 2 زيليكترون. رجع au voisinage maintenant de la cathode. Au voisinage de la cathode عندي la réduction. وفاش كنقول la réduction يعني لو غان ديال لي زيليكترون. شكون اللي كيغاني لي زيليكترون؟ هو لوكسيدون. دونك غادي نشوف هاد لي كوبل هذا شكون هو لوكسيدون. ان ا بلس عندي كاين اليمون بريزون وكيلعب الدور ديال لوكسيدون. دونك هاد الكوبل غادا تكون سي ال 2 ما عنديش، او 2 ما عنديش، اش 2 كاين. دونك عندي دو كوبل ان ا بلس سور ان ا و اش 2 سور اش 2 حتى هي كاينه. دونك عندي دو كوبل. نبدا بالكوبل الاولى بسيطه، ان ا بلس ان الكترون فانو دوني ان ا. بالنسبه للثانيه الثانيه ركزوا معايا اش قالوا لي ملي قالوا لي لو ديغاجمون ديال اش 2. قالوا لي لو ميليو devient basique. يعني خاصني نوازن باش باش او موان باش يكون عندي الميليو بازيك. دونك انا كتبت هنا مباشره ليكواسيون، ولكن ما فيها بس نشرح الطريقه كيفاش وصلنا ليها. دونك الخطوه الاولى غنكتبوا اش 2 في جهه اش 2 في الجهه الاخرى. الخطوه رقم 2 غادي نحاولوا نوازنوا او. شحال عندي ديال او هنا؟ واحد، وهنا ما عندي والو، دونك غنزيدوا واحد اش 2. الخطوه اللي جايه من بعد غنوازنوا اش. شحال عندي ديال اش هنا؟ عندي 4، وهنا شحال عندي جوج، دونك خصني نزيد هنا جوج اش بلس ها هما. دونك الخطوه المواليه غنوزن الشحن. هنا المجموع الشحن لي شارج عندي 0، وهنا المجموع ديال لي شارج عندي جوج بلس، دونك خصني نزيد هنا جوج او موان جوج ديال الالكترونات. دونك ها هما. الخطوه الخامسه الان، لان الميليو عندنا بازيك، دونك شحال عندي هنا ديال اش بلس؟ عندي جوج، دونك خاصني نزيد هنا جوج اش او موان، وفي هذا الطرف نزيد جوج اش او موان ها هما. دونك الى لاحظنا جوج اش بلس زائد جوج اش او موان غادي يعطيني جوج اش 2، وهاد اش 2 غتسامبليفيا مع هاد اش 2. اتفقنا؟ دونك في الاخير هادو قلنا غيعطيوني جوج اش 2 ها هو بلس 2 زيليكترون، غتبقى لنا اش 2 بلس 2 اش او موان. هذه هي الطريقه كيفاش وزننا هاد الدومي ايكواسيون. دونك نكملو ليكزارسيس ديالنا. لا تخوازيام كيستيون. دونك الريزلت ديال دابا هنا كتبنا الى لاحظتو كتبنا لي زوكسيداسيون possible au voisinage de l'anode، وهنا لي ريديكسيون possible au niveau ديال لا كاثود. راه خاصني ناخذ وحده من هنا وناخذ وحده من هنا. شكون اللي غيقولها ليا لي ريزلتا ديال ليكزيرسيس؟ قالوا لي لا فورماسيون ديال سي ال 2. فين كاينه لا فورماسيون ديال سي ال 2؟ دونك كاينه هنا. وفين كاينه لا فورماسيون ديال اش 2؟ كاينه في هذه الدومي ايكواسيون. دونك شكون هما لي دو دومي ايكواسيون؟ سيتادير لا دومي ايكواسيون دوكسيداسيون au voisinage de l'anode هي هذه، هي 2 سي ال موان غتعطينا سي ال 2 بلس 2 زيليكترون. ولا ريديكسيون au niveau de la cathode هي جوج اش 2 بلس 2 زيليكترون غتعطينا اش 2 بلس 2 اش او موان. ليكواسيون بيلون غنديرو لا سوم. وهنا الا لاحظتوا عندي 2 زيليكترون بيردي وهنا 2 زيليكترون غاني، ما عنديش مشكل في الموازنه ديال لي زيليكترون. غندير لا سوم ديريكتومون. دونك l'équation bilan de la réaction هي هذه. Donc la quatrième question, la quantité d'électricité c'est simple, donc Q égale à I fois delta T, l'application numérique. La dernière question, le volume de dichlore c'est le produit au cours de la durée delta T. Donc on a un le volume. Le volume fin qui est la quantité de matière. Bon, la quantité de matière
مني غادي ندير لها. دونك العلاقه اللي كنعرف انا هو ان Q égale I fois delta T égale in E fois F, ce qui va nous permettre d'écrire que la quantité de matière des électrons هي I fois delta T sur F. دابا انا لقيت la quantité de matière ديال les électrons. Donc quelle est la relation entre la quantité de matière ديال les électrons ou la quantité de matière ديال ديكلور؟ غنمشي لهاد الدومي ايكواسيون هادي. يعني دابخي هاد الدومي ايكواسيون شنو عندي؟ الا لاحظتوا الا كانت عندي هنا واحد مول هنا غتكون عندي دو مول، الا كانت عندي هنا موليكول وحده هنا غيكونوا عندي دو الكترون. يعني في شاك انستون لا كونتيتي دو ماتيير ديال لي زيليكترون هي الدوبل ديال الكونتيتي دو ماتيير ديال سي ال 2. يعني لا كونتيتي دو ماتيير ديال سي ال 2 هي لا مواتي ديال لا كونتيتي دو ماتيير ديال لي زيليكترون. وعندنا لا كونتيتي دو ماتيير ديال سي ال 2 هي لو فوليم سور لو فوليم مولير. متفقين؟ واخا دونك الا شدينا ان وعوضنا هنا لا كونتيتي دو ماتيير ديال لي زيليكترون هادي اش غتعطيني؟ غتعطيني ان ديال سي ال 2 ايكال اي فوا دلتا تي سيغ 2 اف ياك، وهادي كتساوي هادي. دونك شنو غتعطيني؟ غتعطيني في ديال سي ال 2 سيغ في ام كتساوي اي فوا دلتا تي على 2 اف. متفقين؟ ce qui va nous permettre d'écrire que V ديال سي ال 2 هاد لو فوليوم هذا غيجي لهنا غيولي هنا ملتيبليكاسيون ونديرو لابليكاسيون نيميريك اون فا اوبتونير هاد لا فالور هادي. دونك كنتمنى انكم تكونوا فهمتوا وان شاء الله on va essayer de faire la même chose avec les autres cours. Bonne chance à tous.